ناظرين ضلعي شڪارپور جي ٻئي نمبر وڏي شهر مديجي مان اوهان سان خبر شامل ڪندا هلون ته مديجي ۾ چوري جون وارداتون وڌي ويون آهن پوليس اگهور ننڊ ۾ اوهان کي تفصيل ڏيندا هلون ته پوليس جي نااهلي سبب ٿاڻي جي سامهون ايزي پيسا واري دڪان مان رات نامعلوم چور پوليس جي اکين ۾ مرچ وجهي دڪان جا تالا ٽوڙي نقد رقم ۽ ٻيو قيمتي سامان چوري ڪري فرار ٿي ويا جڏهن ته ساڳي رات ٿاڻي کان 50 قدمن جي فاصلي تي موجود ٻئي ايزي پيسا واري دڪان مان پڻ چور تالا ٽوڙي نقد رقم ۽ قيمتي سامان چوري ڪري فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويا آهن. دڪاندارن منظور بروهي ۽ ظاهر حسين لاکو سچائي نيوز کي دانهيندي چيو ته. رات جو ٿيو آهي ائين به صبح جو جيئن اسان آيا دڪان کولڻ ته اهو ڏٺوسي ته دروازو چٻو لڳو پيو آهي پوء پوليس وارن کي چيوسي اهي به آيا انهن جي سامهون دڪان کوليو ته اندر لاکيون جيڪي آهن ڪائونٽر جا تالا اهي به ٽٽل هئا جيڪي به تقريبن ڪيش هئي موبائلون تقريبن معنيٰ کڻي ويا آهن. پوليس ته پنهنجي حساب سان سٺي مدد ڪئي آهي صبح لاڳو انهن کي هاڻي گاڏي به گهرايو اٿئون چوندا اسان فنگر پرنٽ ڪري چور ٻڌنداسين انشاء الله شام تائين ڏسون ان ٽيم تائين اسان به چوڪي آهي چوڪيدار به بلڪل آهي اهو به آيو هو صبح پوء ان به اها ئي ڳالهه ڪئي مان مان ڳوليان ٿو پيو پيرا ٿو کڻان ڏسون ٿا هاڻي ڇا ٿا ڪن وڌيڪ انهن جو ڪم. چوري اها رات جو ٿي آ، رات جي ٽائيم تي ٿي آ، جنهن مهل اسان دڪان بند ڪري ويا آهيون، پوء ڪهڙي ٽائيم به ٿي آ، ٻارهين بجي ٿي آ، ٽي بجي ٿي آ، پر رات جو ٿي آ. پئسن جو ڪيش جو نقصان ٿيو آ، ڪيش اسان جي هتان جيڪا آهي کڻي وئي آ، ٻه لک کان مٿي آ، تقريبن ٻه لک 25 هزار کن ٿيندي. اها اسان ايس ايس او صاحب کي عرض ڪيوسي، ان جي طرفان جيڪو آ سو پرنٽ وارا آيا آهن، هن وقت پرنٽ وٺي رهيا آهن. بس مطالبا اسان کان ٻيا ڪي گهڻا نه آهن اسان جو بس اهو ئي مطالبو آهي ته اسان کي جيڪا اها ڪيش آهي اها ريٽرن ڪرائي وڃي اسان کي چوري واپس ڪري ڏني وڃي پوء ڪهڙي به طريقي سان اهو هنن جو ڪم آهي. اڳ ۾ به چوري ٿي آهي پر انهن جي مان سمجهان ٿو ته ڪونه ٿي آهي پر هن وقت نئون ايس ايڇ او صاحب آيو آهي ٿي سگهي متان ڪوشش ڪري مهرباني ڪري اسان کي فنگر پرنٽ جي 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 پڪڙجي ويندا پڪڙجي ويندا ڇو نه پڪڙجي ويندا فنگر پرنٽ مٿي ويندي نادرا ۾ ويندي اهي چيڪ ڪندا ضرور ته ڪنهن جي فنگر پرنٽ آهي آسرو ايس ايس او صاحب مهرباني ڪئي آهي ان اسان کي پڪ ڄارائي آهي.